اے ݙیکھ گھنو، اے گھاہ خشک تھی ڳئے۔ چونکہ جیڑھیاں بارشاں تھئن نا گرمی دے وچ بڑے زور دیاں، اتنی شدید بارشاں تھئن کہ زمین ہے نا جیڑھی سبز سبز ہئی، بالکل کوئی جگہ وی میں 1 فٹ جتنا جگہ وی خشک نہ ہئی۔ تے تقریباً 1.5 1.5 فٹ دے، 2 2 فٹ دے گھاہ پیدا تھئن زمین توں نا، بارشیں دی وجہ توں گھاہ پیدا تھئے تے فٹ فٹ، 1.5 1.5 فٹ جتنا۔ تے ول اپݨا بارشیں دے بعد چونکہ باقاعدہ پاݨی تے نہیں نہ ملݨا انہاں کوں، تے اے خشک تھی ڳئے۔ ایں سال نقصان وی بڑے تھئن تے فائدے وی تھئن۔ فائدے ایں تھئن کہ لوگیں اپݨے نا جانور خوب پالین۔ اے ݙیکھ گھنو، اے گھاہ خشک تھی ڳئے۔ چونکہ جیڑھیاں بارشاں تھئن نا گرمی دے وچ بڑے زور دیاں، اتنی شدید بارشاں تھئن کہ زمین ہے نا جیڑھی سبز سبز ہئی، بالکل کوئی جگہ وی میں 1 فٹ جتنا جگہ وی خشک نہ ہئی۔ تے تقریباً 1.5 1.5 فٹ دے، 2 2 فٹ دے گھاہ پیدا تھئن زمین توں نا، بارشیں دی وجہ توں گھاہ پیدا تھئے تے فٹ فٹ، 1.5 1.5 فٹ جتنا۔ تے ول اپݨا بارشیں دے بعد چونکہ باقاعدہ پاݨی تے نہیں نہ ملݨا انہاں کوں، تے اے خشک تھی ڳئے۔ ایں سال نقصان وی بڑے تھئن تے فائدے وی تھئن۔ فائدے ایں تھئن کہ لوگیں اپݨے نا جانور خوب پالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ اگر تساں ساݙے یوٹیوب چینل سلیم سرمد تے پہلی دفعہ ٻیٹھے ہو یا ایں ٹائم تک سلیم سرمد یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا تاں مہربانی کر کے ہک لال رنگ دے وچ ہک بٹن ہوسی سبسکرائب دا، اوکوں ٹچ کرو، سبسکرائب کرو تے اوندے نال بیل آئیکن کوں وی آل تے سیٹ کر گھنو۔ بیل آئیکن نہیں بھولݨا لازمی۔ ہاں، اے شہراز خان دی ریکویسٹ ہے کہ بیل آئیکن کوں لازمی آل تے سیٹ کرݨے تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو دا نوٹیفکیشن تہاݙے تک پہنچ ونڄے۔ پہنچدا رہے تے تساں ساݙے نال تے اساں تہاݙے نال۔ اے شہراز خان، میرا چھوٹا کزن، چھوٹا بھائی، اے 11ویں کلاس وچ پڑھدا پئے۔ کیڑھے سکول پڑھدا پئے؟ علامہ اقبال ایوننگ اکیڈمی۔ علامہ اقبال ایوننگ اکیڈمی چوٹی دے وچ۔ ویسے ٻئے ادارے وی ہن، تے خیر او ادارہ اچھا ہے میرے خیال دے وچ، جتھاں پڑھدے پئے نکے۔ تے ویسے اتھاں اپݨا ڈگری کالج وی ہے۔ جی ہاں، ایڈمیشن تھیا پئے۔ ایڈمیشن تھیا پئے، لیکن اے بچہ بڑا محنتی ہے۔ تے کجھ نکے ساݙے ڈی جی خان پڑھدے پئن، ݙو چار۔ دانش بی ایس کریندا پئے۔ جی ہاں، بی ایس اردو۔ اچھا، انہاں دا بھائی بی ایس کریندا پئے۔ تے اے ہے ویو ساݙی بیٹھک دا۔ بیٹھک پراݨی تھئی ودی ہے، اے تساں جیویں ݙیہدے پئے پچھوں۔ تے اے جیڑھا تاں ٻہوں پراݨی تھئی پئی۔ تے ہݨ اے نواں سٹرکچر ہے نا جیڑھا او تیار کریندے پئے ہیں۔ تے اے میں تہاکوں ݙکھاواں، اے سیڑھیاں پئن، تہاکوں میں اڳلے کیمرے نال ݙکھاواں۔ جی، تہاکوں پراݨی بیٹھک ہی ݙکھاؤں۔ اے نلکا ہے، اے ساݙی جیڑھی بیٹھک ہے، اے دا نلکا ہے۔ سادہ ماحول ہے، پچادھڑ لوگ جیویں ہوندے نے دا سادہ ماحول۔ اے جیڑھا ہے نا، اے اپݨا بور ہے، ٹیوب ویل جیکوں آہدے ہیں، زمین دے، یعنی زیر زمین ٹیوب ویل، اپݨا ایندے تھرو پاݨی نکلدے۔ اے پیٹر ہے، ایندے اتے ٹینکی وغیرہ سیٹ کریندن ڈیزل دی۔ تے ول اے ہے ٹربائن، اے تقریباً 250 فٹ کنے پاݨی تلو زمین کنے چھکیندی ہے۔ تے اے کھݙ ہے جو چلدا کائنی پیا۔ تے ہݨ کݨک دی انشاءاللہ گھاہ شاہ کݨک، اے بیٹھک پراݨی تھئی پئی ہے، ٻہوں پراݨی تھئی پئی ہے، ݙیہدے پیو۔ ول تہاکوں اندر ݙکھا رہیا میں۔ تے اے ہݨ نویں جیڑھی بیٹھک بݨویندے پئے، اوندا سامان ہے۔ اے دروازے تے کھڑکی، سیمنٹ وغیرہ، تے اے گارڈر اے کم آویسن۔ تے باقی گارڈر ٹیئر ٻئے وی ہن پئے، او اے پچھوں لاتھن، او جیڑھیاں تساں جاہیں ݙیہدے پیو تاں، پر او گھر لاتھن۔ تے اے ہے، اے کجھ اٹاں آیاں پن، سلھیں، اے سوانجڑے دا ٻوٹا۔ تے اے ہک چھوٹی جی اپݨا مسجد۔ اصل اے جیڑھا ہے کم تھیندا پئے نا، اے سارا، اے اچھا، اے بلاک ہن، سیمنٹی بلاک، اے وی استعمال تھیسن۔ تے اوندے بعد سلھیں استعمال تھیسن۔ اچھا، اتھاں ہک بیٹھک دا کمرہ وی بݨسی، تے ول چھوٹی جئی مسجد وی ہوسی، تے اے کوشش وی ہوسی کہ چار دیواری ہووے۔ ہاں، تے اے سلھیاں پن، سلھیں استعمال تھیسن بلاک ہی۔ تے اے جیڑھا نا، اے بھراند ٹریکٹر نال اے چا سٹیسے تاکہ تھوڑا جہاں اچی تھی ونڄے۔ تے باقی تساں ݙیکھ گھدے مٹیریل جیڑھا پئے تھیا، سلھاں پئن، بلاک پئن، تے ایندے گارڈر وغیرہ تے ٹیئر اور اپروں لاتھن گھر۔ تے ول کجھ مٹیریل ہیں پراݨی بیٹھک دا کم آویسی۔ تے باقی اللہ خیر کرے، دعا کریسو کہ خیر خیریت نال بݨ ونڄے۔ تے دراصل اے جیڑھے نا، اے خاص کریڈٹ ویندے سارے بھائی ہن، کزن مشتاق خان، او لاہور رہ ویندن۔ تے اتھاں جیڑھے نا او کنسٹرکشن دا کم کردن، ٹھیکیدار ہن۔ تے باقی انہاں the credit ہے، انہاں کوں ݙیوݨا وی چاہیدے۔ تے کوشش ساری انہاں دی ہے، محنت۔ تے باقی پچھے انہاں سارے کوں یعنی تیار کیتا، مطمئن کیتا کہ بیٹھک نویں ہونی چاہیدی ہے۔ تے باقی حصہ سارے پیندے پن، جیویں برادری ہوندی ہے، گھر جیویں بستی ہوندی ہے، تے او سارے رل مل کے انشاءاللہ اے بݨویندے پن۔ جی دوستو، تے سویر دا منظر تے اوندی ہک جھلک تہاکوں ݙکھا ݙیوں۔ ہک کپاہ جیڑھی ہے تاں جوان اڄݨ تائیں جھلی پئے۔ اے کپاہ دی فصل جیڑھی ہݨ تقریباً ختم تھی چکی ہے، یعنی اکثر ختم تھی چکی ہے، بس اے ٹکڑا کھڑے تھیا۔ تے باقی ایݙو تساں ݙیکھدے پیو، اے تا حد نظر کپاہ۔ منظر ماشاءاللہ کیویں بڑا خوبصورت ہے سویر دا منظر۔ اچھا، میں جیویں تہاکوں ݙسایا ہئی کہ میݙا جیڑھا تاں اڄ پیپر وی ہے تے تساں بک ݙیہدے پیو۔ اڄ تہاکوں نظردی پئی ہوسی بک، اڄ پیپر ہے میݙا تے اوندی تیاری کرݨی ہے۔ میکوں اپݨا اے ولاگ بݨیندے اتھائیں 9 تھی ڳئن گھر، بلکہ 9 کنے وی ٹائم اوور تھی ڳئے۔ تے ہݨ ہولے ہولے ڄلدے ہیں تے تہاکوں اڄ اے اپݨا وزٹ کروائے سے، نویں بیٹھک جیڑھی بݨیندے پئے ہیں، او جا ݙکھائی سے۔ تے اے کپاہ دی فصل، بس دعا کریسو کہ پیپر اچھا تھی ونڄے تے خیر خیریت نال ونڄوں، پیپر we اچھا تھیوے۔ آؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ تے جی میں ݙسیندا پیام کہ اڄ پیپر دی تیاری وی ہے تے ٹائم we over تھی ڳئے۔ تے ہݨ ڄلدے ہیں دکان تے، اتھاں پہلے ڄل پیندے ہیں چاہ۔ ناشتہ تاں ویسے کیتی کھڑے ہیں گھروں، لیکن میں چاہ کائنی پیندا سویر سویر، صرف دکان تے پیتی۔ تے کیونکہ صبح صبح میکوں چاہ سوٹ نہیں کریندی ناشتے توں پہلے۔ تے ہݨ ڄل چاہ پیندے ہیں، دکان تے ڄلدے ہیں۔ تے انشاءاللہ ول ملدے ہیں اڳلے ویڈیو دے وچ۔ فی الحال اجازتاں، اللہ دی امان۔